علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ چس اچ ہیں۔ اڄ دا ساݙا ولاگ جو شروع پئے نا، اے گرمی دے، اے جوان ودے ساݙا کھجیاں دا ٻدھے دا ودے۔ کھجی اچ پڄ ویندے ولا پتہ کیڑھا ہوندے۔ ولا نکلݨ کوڑ ہے، او آ ڳیا جوان پھس ویندے۔ جوان چھاں ڳولیندے ودے۔ توں وݙی کھجی تے چڑھیں کہ چھوٹی چڑھیں، تیکوں پتہ کائنی لڳدا۔ ادا ݙیکھ زبیر خان، اساں بھرا ہے ادوں چار۔ ہاں۔ ہݨ وݙا وݙا میں۔ ٹھیک ہے۔ میں سمداں تے اے ٻئے سمدن۔ اچھا۔ مجبوری کنوں ہݨ موٹے تے بھاویں پتلے، ہݨ پہلے میں چڑھداں، بعد اچ او ٻہہ آہدن۔ او آہدن بھائی وال نہیں وی، کیا کروں ݙس۔ اے ڳالھ تیری صحیح ہے۔ ٻیا بھرا ایہو ودے پچھلا۔ احترام۔ اے بھرا ہے سئیں دا۔ اللہ وارث۔ ݙو اڳی تے ڳئے ودن۔ تے کوشش کیتی کر چھوٹی کھجی ڳول۔ اے ہے نہیں تھا چھوٹیاں۔ ساریاں وݙیاں۔ ولا جلے وݙی تے چڑھ ونڄی نا، ہاں، ماندا تھی ویندے۔ یار سنگت، ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کیتا کرو۔ بخاریں کوں بھواں بھواں سٹیا۔ اے گرمی دے وچ کم کرݨ دے ودوں جیڑھا اے ٻہوں مشکل ہے۔ جیڑھے بندے آہدے نا جو ٻیلی پردیس دے وچ پیسہ کماوݨ سوکھا ہے، اوکوں کیا پیغام ݙیسو سر؟ چوکھے لغاری کیا آکھیا؟ ہاں۔ بھلا اوݙو بغیر پیسے دے بندہ اوں ہے۔ سمجھ تاں ڳیا سو۔ ہاں، لیکن پیسے ضروری ہن بھائی۔ ہاں۔ ہاں، اے گرمی، اے دھپ، اے اوں پچھوں پاکستان سارا نکے نکے چلدا پیسے نال پئے بھائی۔ ہاں۔ جی۔ کیا حال ہے بھائی؟ پیسے توں بغیر کوئی سلام نہیں کرنا، آہدن اساں ڄاݨدے۔ کھجیاں ٻدھ تے جݙاں ٻیٹھو سو نا، پچھے پگھر جیڑھا ہوسی جوانے دا نا، او ولا تہاکوں ݙکھیساں ٻیلی کیویں پگھر نکلدے جوانے دی جند چوں تے کیویں پیسے بݨدے پردیس دے وچ۔ اتھاں ٻہہ تے آہدن لکھ کیا کریسوں، یادے پٹھو۔ نہ سئیں، میݙا ہک بھرا ودی پیسے جو اتھوں پٹھو، لکھڑی مکھڑی کیا کرنی ہے؟ ہݨ پچھو جے ݙے حال۔ آہدے ہݨ وݙی بلا تھی نے، سمجھ ٹائم لڳے۔ شادی جو کر ݙتے وے۔ ٹائٹر ہووے۔ گودا کشا نہ ہووے، بس گھر پہنچاؤ۔ پاݨی ہوئی ودا۔ گھر پہنچاؤ۔ اے ݙیکھو تو صحیح۔ ماما نکل نہیں ڳیا، اے ݙیکھاں۔ پگھروں پاݨی۔ زور نہیں لڳدا۔ توں کیڑھی گزران ہے ودی، تیکوں جو نہیں ہوندا پیا پگھر۔ میں تو اتھاں ٻہہ ٻہہ ولا ولا ہی، فضل بخش۔ اے وے، ݙیکھو، اے مامے کوں ذری ہے کہ پسینہ کرنا وے، ݙیکھو اے۔ کم ہی کرے تاں۔ اے دعا منگ۔ اے پتیلا شریف جیڑھا اے نکل۔ اڳے میں چݙے پڑ تے کرو بندہ، لتاں نال ہو جان، گٹے رلے پوندا۔ ایمان ہوݨا چاہیدا بس۔ ممی ساݨا، ہاں؟ فضل دا ٻال ہی ہوندا۔ فضلو، ایہو ہے فضلو۔ ہاں۔ السلام علیکم۔ السلام ورحمۃ اللہ۔ ݙے آواں، اے کیا ہے؟ نمکو چاہیے ودی؟ ہاں، ہاں۔ سرگیٹ ہے۔ او نمکو ہے۔ سرگیٹ ہے ودا۔ کھویندا نہیں نمکو ذرا۔ نمکو کھوا۔ آرام کیتا کر۔ میں انہیں کوں ایں جلݨ ݙیوساں، ایں ٹردے جلوں اڳوں جل ٻہوں۔ خیر ہووے ماما، خیر۔ گرمی ہے ماما، پگھر ہے جوانے کوں۔ اے پگھر دے داغ ہن، متاں کوں میرے پاݨی۔ آ میرا کماؤ ٻال آ۔ کنڈ ݙے کھڑے۔ اے جوان کم تے ٻیٹھن کو دا، اے ماشاءاللہ۔ پگھر ݙیکھ۔ ہاں۔ نہال تھی، نہال تھی۔ ہاں۔ کپڑے یار۔ گرمی دا زور ہے، ہاں سرو۔ ہاں۔ ڈھیر ہے گرمی۔ ڈھیر زور ہے۔ اڄ کھیر ٹھڈا نہ ہووے، زیادہ دعا کراوے۔ اڄ ادا کھیر تتا چاہیے۔ ہک شاید گرم ہووے، ہک ٹھڈی۔ ہاں، ہاں۔ پہلے پاݨی دا گھٹ پیسوں نا تے۔ گولیاں ودا کھاندا ہووے۔ ہاں۔ کھیر ادا۔ گرم پاݨی تھئے تے ہݨ ڄلدے پئن گھر ݙو۔ کم مکا کے دے ابو۔ ہاں، ابو کھیر پیتے تھے، الحمدللہ۔ خیر ہووے۔ ہݨ شکر ہے، الحمدللہ، گھر ویندے پیوں۔ پاکستان پگھر ہے۔ میچ ہے، اوہی ݙے توں۔ خیر ہووی۔ ہاں۔